یہ دنیا، یہ محفل میرے کام کی نہیں۔ ہاں ہاں، کم دی نہیں، کم دی پنجاب آلی نہیں تھی سڳدی، بقایا جیڑھی کراچی آلی ہے، اے تھی سڳدی ہے۔ کیونکہ اتھوں دا رہݨ سہݨ، اتھوں دا منظر ݙیہدے پیو سو تساں، اتھوں دا علاقہ، اتھوں دا کھاوݨ پیوݨ، اٹھݨ ٻہݨ، اتھاں دل آہدے بندے کوں رہݨ۔ مزہ وی شہر دے وچ ہے۔ ساݙے علاقے دے وچ تاں غربت، بے روزگاری، پریشانی تے سہولیات وی کینی۔ شہریں دے وچ ہر قسم دی سہولیات ہوندی ہے، کھاوݨ پیوݨ وکھرا، اٹھݨ ٻہݨ وکھرا، ہر قسم دی اتھاں سہولت ہے۔ تے لیکن کوئی کوئی کوں اپݨا علاقہ اچھا لڳدے، کوئی کوئی کوں اپݨا وسیب اچھا لڳدے، کوئی کوئی کوں شہر اچھا لڳدے۔ اے ہر بندے دے اپݨے ذہن دی ڳالھ ہے۔ دوستو، میں وی ہیں ٹائم آیا آیاں کراچی دے وچ تے نیا ناظم آباد دے وچ۔ اے نیا ناظم آباد دا ہک علاقہ ہے۔ اتھاں کے سوسائٹیاں ہن، پلازے ہن، بنگلوز ہن، ٻہوں صاف ستھرا ایریا ہے۔ سیکیورٹی دا خاص انتظامات ہن، اتھاں کے ہر قسم دی سہولت ہے۔ پتہ ایئں لڳدے جو وے بندہ جیئں کھیجے جنت وچ آ ڳئے۔ جنت تاں اونویں ساݙی اڳی تے ہے، او تاں اے رلدی نہیں ہے کیا شے ہے، لیکن ول وی ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ اے مسجد ہے، ٻہوں ہی خوبصورت مسجد ہے۔ عمارتاں اڄݨ بݨدیاں ودین، اندر ڈھیر ساریاں عمارتاں بݨیاں ہویاں وی ہن، بنگلوز ہن۔ زبردست علاقہ ہے۔ اے اسٹیڈیم ہے، ݙیہدے پیو سو کرکٹ اسٹیڈیم ہے، رات دا اتھاں ٻہوں رونق ہوندی ہے۔ تے ہر قسم دا اتھاں، ہر قسم دی جیئں کہ عوام پائی ویندی ہے اتھاں، کہ سرائیکی، پنجابی، سندھی، اچھا، پٹھان، ہندو، سکھ، انگریز، ہر قسم دا اتھاں بندہ پاتا ویندے، اللہ دی مخلوق پاتی ویندی ہے۔ تے ہر بندے دا رہݨ سہݨ اپݨا ہے، کھاوݨ پیوݨ اپݨا ہے۔ تے میں اڄ تریجھی ݙینہوار اچ اڄ کراچی آیا ہے، میں کہ دوستیں کوں ݙکھا گھنوں علاقہ، کراچی وی ݙکھا گھنوں۔ میں اپݨے دوست نال آیا، کٹھے ہاسے، زاہد میرا دوست ہے، بھرا ہے۔ زاہد چاچے نظر خان دا پتر، او کھڑے سامݨے۔ تے میں آکھے ولاگ بݨا گھنوں، اڄ کراچی ݙکھا گھنوں دوستیں کوں۔ فرسٹ ولاگ ہے میرا کراچی دا۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ میں سیٹ اپ وی بݨایا ہے کراچی دے وچ، نیپا دے وچ، ڈالمیا دے وچ، نیپا دے نال بالکل۔ تے دوست میرا لڳا پئے موبائل کوں۔ او کاکا، حال سݨا۔ ٻیٹھو۔ ہاں۔ ہاں، حال سݨا۔ الحمدللہ، بالکل۔ کیئں گزردی پئی کراچی اچ؟ زبردست، ماشاءاللہ، شکر ہے پروردگار دا۔ ہاں؟ ݙٹھی ابھے لمے منہ کیتی ٻیٹھوں، گزارا ہے کریندے پیوں۔ گزارا؟ وقت تے پاس ہے، الحمدللہ۔ تیݙا تے کراچی اچ گزارا؟ ہاں۔ نہ، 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 اے تاں تھی ہی نہیں سڳدا۔ تیں جے بندہ گزارا کرے تاں ولا اساں تاں رل ڳیوں سدھے سادے نویں بندے۔ ہے تاں تیں جے بندہ کراچی اچ اگر گزارا کرے، ولا ساݙی اتھاں جا ہے۔ نہ، نہ، الحمدللہ، اچھا ماحول ہے، اچھا وقت ہے، ماشاءاللہ، نظارے ݙیکھو۔ سویرے سویرے اے ݙیہدے پیو کبوتر، ڈاکٹر صاحب، ݙیہدے پیو، اگر ساݙے پاسے ہووے ہا۔ ساݙے پاسے ہوندے تاں کݙوک دے ادا مار تے کھا ڳیو۔ ہاں، کہیں دے ہتھ دزکا ہووے ہا، کہیں دے ہتھ۔ ادا ساݙے علاقے ایئں کبوتر ہوندے تاں اے کھا ونڄن ہا کݙوک دا مار تے، ظالم لوگ ہن۔ بالکل، بالکل۔ اے ادھ پا گوشت نکلدے ایندے جدوں اینکوں کھا ونڄن ہا۔ ہاں، اڳلے ݙیہاڑے میں ݙٹھے اپݨے سیت پور دے وچ، تقریباً کوئی 10، 12 لٹھے ودے ہن۔ صحیح ہے۔ میں بڑا خوش تھیا، انہیں کوں تقریباً میں ݙیہدا کھڑاں 6 مہینے توں۔ ماشاءاللہ۔ ودے ہوندے نے ساݙے علاقے دے وچ، تے برف والے کارخانے کنے تے ایݙے اوݙے لتھے ودے ہوندے نے، تے بڑی خوشی محسوس تھیندی ہے۔ بالکل، حقیقت۔ یار، اے بڑا ظلم کریندے نے، انہیں کوں مار تے چوکھا گوشت ہوندے، ادھ پا ہوسے۔ بالکل۔ ٻیا توں سݨا کراچی کیئں گزردی پئی ہے؟ ماشاءاللہ۔ میں کہیا تاں کراچی دا علاقہ ݙکھا گھنوں دوستیں کوں، بھراویں کوں۔ کراچی ماشاءاللہ بہترین ہے، خوبصورت ہے، سکون ہے۔ زبردست سکون ہے۔ جے جلے پریشانی پنجاب توں امدی آ پئی، نہیں منہ چا کرے۔ ہاں، ہے تاں ایئں، کراچی غریبیں دی ماء ہے، حقیقت ہے۔ ونکو ونکی عوام ہے اتھاں کر، اللہ دی مخلوق ہے وسدی پئی ہے اتھاں کر۔ اساں رات دا تقریباً 8، 7 وڄے سو ویندوں، اتھاں کر 1، 1، 2، 2 وڄے تک عوام ودی رہندی ہے۔ کیئں آہدا؟ بالکل، حقیقت۔ ٻیا ڄلوں ادا؟ ہاں۔ ادا میݙے چینل کوں سبسکرائب کریسو، امجد خانزادہ، تے پیج بݨائے میں، خصوصاً ریکویسٹ ہے تساں بھراویں کوں، پیج بݨائے میں امجد خانزادہ فیس بک دا۔ تساں وی زاہد بھائی آکھو چا۔ اوں پیج کوں لائک کریسو، شیئر کریسو، فالو کریسو۔ تمام دوستیں کوں ریکویسٹ ہے ساݙی۔ ٻہوں ٻہوں شکریہ تہاݙا۔ اللہ حافظ۔